تہاݙا نمبر منگے سے غفار بھائی کنے، تے غفار بھائی تہاݙا نمبر نہیں ݙیندے ساکوں۔ تے مارکا اڄ دی ویڈیو ساݙے نال راہوݨے، اڄ میں تہاکوں آپ نمبر ݙیندی ہاں۔ کیا یار، پر ݙیساں جاندے تے میری واٹس ایپ وی بݨی پئی ہوسی، میرے اتے کال نمبر وی ہوسی، لیکن میری شرط اے ہے کہ تساں لوگ میکوں تنگ نہیں کرݨا۔ اساں الیسوں ویندے وچ نمبر ہی ݙسیسوں ویندے۔ لکھو، پہلے پہلے لکھو 03۔ کوئی وی انسان، خصوصی غفار بھائی، ساݙے نال دلوں رابطہ رکھݨ چاہندے ہو، اچھا انسان ہے تے اگر اچھے ہوسو تے انشاءاللہ ساݙی بھیݨی بھرپی تہاݙے نال راہسی، جیویں غفار بھائی ساݙے اچھے بھرا ہن۔ جے اگر برے ہن تے پچھے ایڈوانس معذرت کریندوں۔ جی دوستو، السلام علیکم۔ اڄ ول میں آر جے مہوش کنے پڄ ڳیاں اور اوندے مکان دے اتے ٻیٹھے سے تھئے۔ الحمدللہ مکان جیڑھا ہے اتلی کڑی تک پڄ ڳئے، او ویڈیو وی تہاکوں ݙکھیندے سے اور آر جے مہوش دے نال وی تہاکوں ملیندے سے۔ جیڑھے دوستیں دا کوئی کمنٹ ہووے، کوئی ڳالھ بات ہووے، ضرور کمنٹ وی کریسو۔ تے کافی دوست جیڑھے نی کہ شکوہ کریندن اور شکایت کریندن میری ونڄ کے بھئی غفار بھائی ساکوں آر جے مہوش the number نہیں ݙیندا۔ اڄ آر جے مہوش خود ٻیٹھی ہے تئی اور او ݙسیسی کہ غفار نمبر کیوں نہیں ݙیندا، کیڑھی وجہ کے نہیں ݙیندا۔ اے پوری تفصیل تہاکوں آر جے مہوش ݙسیسی۔ کافی دوست ہن، تعلقدار ہن، کتنا بندے ہن اور کتنا منگیا وی ہوسی اور میݙے نہ ݙیوݨ دی وجہ کیا ہے، او تہاکوں آر جے مہوش ݙسیسی۔ تے کمال محبتاں ہن غفار بھائی دیاں، جیڑھا ساݙے ݙکھ اچ، ساݙے سکھ اچ ساݙے نال ودے۔ کمال مہربانی غفار بھائی، تساں اپݨا ٹائم کڈھ تے قیمتی اندے وے۔ شام دی انہیں دی نائٹ ڈیوٹی ہوندی ہے تے ݙینہہ دا شودے ولائی جݙݨ وی درکدے بھڄدے میݙو چکر لیندے ہن۔ اور میݙے واسطے ایہو اتنا ہی لکھ ہے غفار بھائی کہ تساں ساݙو اندے وے اتنا سفر، 50، 60 کلومیٹر سائیکل موٹر تے اڄ لڳے، اتنی تیز مٹی ہئی، دھوڑ ہئی، لیکن غفار بھائی ولا ترے دفعہ رستے وچوں پھر ویندا ہمی میں کہ ول وی نہ ہوا ہے۔ لیکن ولا وی مہربانی ادو، ایہے تیݙیاں چنڳائیاں ہن۔ کافی سارے لوگ میکوں آہدن غفار تے مہوش کٹھے ودن۔ تے جیڑھے اچھے انسان ہن، انہیں دے نال ہی میں اٹھدی ٻہندی ہاں۔ غفار بھائی زندگی اچ پہلا واحد انسان ہے ساݙے علاقے اچوں جئیں میݙا اڄ تک گلہ نہیں کہیں بندے دے اڳوں کیتا۔ جتنا ݙکھ تھئن، سکھ تھئن، لیکن ایں بندے میݙا ساتھ نہیں چھوڑیا۔ اللہ پاک اینجھے میݙے بھرا میݙے سر تے سلامت رکھے، باقی دشمن تے اوویں دشمن ہوندے ہن۔ او تاں ودے رہسن، سڑسن۔ تے مارکا کافی سارے سبسکرائبر کمنٹ کریندن اور غفار بھائی وی اے روز میکوں آہدن اور میکوں وی کافی لوگ آکھیے کہ مہوش تساں ساݙے کنے، تہاݙا نمبر منگے سے غفار بھائی کنے، تے غفار بھائی تہاݙا نمبر نہیں ݙیندے ساکوں۔ تے مارکا اڄ دی ویڈیو ساݙے نال راہوݨے، اڄ میں تہاکوں آپ نمبر ݙیندی ہاں، کیا یاد کریسو۔ اڄ غفار کنے ملام ٹلدی پئی، میں اپݨے کنے ملام ٹلیندا پیاں۔ مارکا دھپ لڳی کھڑی ہے، اݙو زور دی ہئی، اندھاری، اساں ہیں ڳالھوں اندروں آ ٻیٹھوں، ٻاہروں ساݙے مستری بھرا کم پئے کریندن۔ تے غفار بھائی کیا ارادہ ہے اڄ ݙیوں نمبر؟ نمبر ہا انہیں کوں ݙیوݨے، ݙیوݨا چاہیدا ہے۔ مارکا کاپی پنسل چا ٻہو، اگر موبائل چاتی ٻیٹھو سدھے کر ٻہو، اڄ میں تہاکوں اپݨا نمبر ݙیندی ہاں، کیا یاد کیا یا واٹس ایپ نمبر ہی، کال نمبر ہی؟ ہکو نمبر ݙیساں جاندے تے میری واٹس ایپ وی بݨی پئی ہوسی، میرے اتے کال نمبر وی ہوسی، لیکن میری شرط اے ہے کہ تساں لوگ میکوں تنگ نہیں کرݨا۔ لیکن ساݙا دل چھوٹا کائنی، ساݙا دل دریا ہے۔ مارکا میݙے نال کوئی چینل والا رابطہ نہ کرے، کیونکہ میں تنگ آ ڳئی ہاں۔ میں اپݨا چینل نہیں اتوں تے تھیندا پیا، عورت تھی تے میݙے کولوں جوان تساں سپورٹ منگدے وے، تساں تے مزدوری دیہاڑی وی کر سڳدے وے، میں عورت ہاں، میݙے نکے نکے ٻچے ہن، میں اپݨے روزی روٹی واسطے چینل چلائے، لیکن عوام میکوں کیتی ودی ہے ذلیل۔ ہر بندہ پتہ کتھوں کتھوں غفار بھائی میرا نمبر ڳول گھندے۔ ولا آہدن سئیں باجی ساݙی سپورٹ کرو، سپورٹ کرو۔ زندگی اچ کݙاں اے آکھے وے ٻیلی اساں مہوش دی سپورٹ کروں کہیں حیلے حوالے نال۔ اڄ دی ویڈیو دے نال راہوݨے، لکھو تساں نمبر لکھو، اساں الیسوں ویندے وچ نمبر ہی ݙسیسوں ویندے۔ لکھو، پہلے پہلے لکھو 03۔ غفار بھائی ہݨ الا تڑپا تڑپا تے انہیں کوں نمبر ݙیوݨے انہیں کوں 0۔ تڑپا تڑپا تے 03 لکھ ٻاوے۔ اڄ تہاکوں آر جے مہوش the number گھنا ݙینداں، لیکن تہاکوں اے گزارش ہی کریسوں کہ غفار بھائی ٻہوں اچھے دل دے مالک ہن، ٻہوں اچھے انسان ہن اور اچھے انسان دا ساتھ ݙیوݨ وی ہک نیکی دا کم ہے۔ ہک انسان اچھا ہے، تساں اوندی سپورٹ نہیں وے کریندے۔ جیڑھے دنیا تے شیطان ودن، ناحق دیاں بکواساں مریندن، صرف اپݨی ویڈیو کوں چلاوݨ واسطے تساں اونجھے لوکیں دے نال تھی پوندے وے۔ باقی اللہ پاک بے نیاز ہے۔ شاکر صاحب لکھدن، توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ شاکر، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اساں ہک ݙیوا ٻال کے اندھاری اچ رکھی ٻیٹھوں، لوک وݙے پھوکے مار تے وسماوݨ دی کوشش پئے کریندے، لیکن انشاءاللہ اللہ دی طرفوں ساݙا ݙیوا ٻلدا پئے۔ پھوکے ݙے ݙے ولا وات پٹیج ویسی، ملسی نا۔ وات پٹیج ڳئن، لیکن ہݨ پٹی وات ودن ٻیلی، ہائے کتنا کوشش۔ مارکا ہݨ کہیں دا کہیں دا دل دھڑکدا ٻیٹھے ٻیلی، مہوش اڳوں نمبر ݙسے۔ اڳوں نمبر ݙسوں؟ ہاں، نمبر ݙسیندوں، لیکن کنے شرط ہے، نمبر اگر تہاݙا حقیقتاً کم ہووے یا کوئی ڳالھ ہووے یا چینل دے حوالے نال کوئی معلومات تہاکوں گھنݨی ہووے، تے ولا رابطہ کرا، ایں نہ غفار بھائی، تہاکوں پتہ ہے میں سارا ݙینہہ ہوندی ہاں مستری مزدوریں نال۔ بالکل۔ تساں سارے سبسکرائبریں کوں وی پتہ ہے، میری کلہی ہکاڑی گزران ہے میرے سر تے، میرے سر تے کوئی جوان ہووے ہا، میکوں ٹینشن کائے نہی۔ بالکل۔ لیکن تے باقی اللہ خیر کریسی مارکا، تہاݙے نال کھل مذاق کیتی سے، تساں ساݙے حالات کوں سمجھو، نمبر اساں نہیں ݙے سڳدے میرا بھرا۔ ہک سم ہے، ہک موبائل ہے، ہک موبائل تے سارا ݙینہہ فون ہوسن پئے تے میݙی کم گزران کیویں چلسی؟ اگر کوئی وی انسان خصوصی غفار بھائی ساݙے نال دلوں رابطہ رکھݨ چاہندے، او اچھا انسان ہے تے او ساݙی ہی ویڈیو دے وچ کمنٹ وچ اپݨا نمبر ݙے چھوڑیسی۔ ولا غفار بھائی میں اتھاؤں نمبر گھن گھنساں انہیں دا، اور انشاءاللہ اپݨے بھراویں نال رابطہ ہی کریسوں۔ اگر اچھے ہوسو تے انشاءاللہ ساݙی بھیݨی بھرپی تہاݙے نال راہسی، جیویں غفار بھائی ساݙے اچھے بھرا ہن۔ جے اگر برے ہن تے پچھے ایڈوانس معذرت کریندوں۔ تے مارکا ساݙا کم رک ڳئے، میں مستریاں دے چکر لئی آواں غفار بھائی۔ ہاں، ہک انہیں کوں گزارش ہے کہ جیڑھے دوست آر جے مہوش نال رابطہ کرݨ چاہندن، او تلے اپݨا نمبر کمنٹ کریسن۔ ہاں، آر جے مہوش کمنٹ چوں نمبر گھن گھنساں۔ اتوں گھن گھنسی، ݙیکھسی، تہاݙے نال الیسی انشاءاللہ۔ جی ہاں۔ دوستو، کھل پیار محبت۔ تاکہ غفار بھائی دے اتے تہاݙی ناراضگی ختم تھی ونڄے۔ میں صرف ایہا ناراضگی دور کرݨ واسطے اڄ دی ویڈیو بݨائی ہے کہ غفار بھائی تے کافی لوگ ناراض ہوندن، لیکن غفار بھائی دی ایہا چنڳائی ہے کہ او میݙی اجازت دے بغیر میݙا نمبر کہیں کوں نہیں ݙیندے۔ میں تے ݙے وی نہیں سڳدا، ہک ولا عورت دا مرد ہوندے تے بندہ ݙے ݙیندے۔ میں ولا الواواں کیا بھیا، کافی لوگ اتھائیں آ ویندن، پچھدے پئے دے فین ہے، میرے بھرا تساں آندے جو وے، میں جوان تے نمی، تہاکوں ٻلہاواں، تہاݙے نال اٹھاں، دعا سلام کراں، میں عورت ہاں، میکوں جھجک تھیندی ہے۔ ٻی میکوں ٹینشن کائے نہیں، لیکن مستری مزدور کیا سوچیسن، میری کتھوں کتھوں دے بندے آ ویندن، کوئی کرو۔ بالکل دوستو، بڑی مہربانی ہے۔ ساݙی اڄ دی ویڈیو چنڳی لڳی ہووے تاں کمنٹ وچ اپݨے نمبر دے نال نال ساکوں ݙسیسو کہ اڄ دی ساݙی ویڈیو تہاکوں کینجھی لڳی اور کتنی بندیاں دے دل دھڑکن۔ تے میں کمنٹ سارے غفار بھائی چیک کریساں۔ تے ملدے ہیں کہ چنڳی جئی ویڈیو دے نال۔ اپݨا ٻہوں سارا خیال رکھیجو تے ساکوں اجازتاں ݙیو۔ اللہ نگہبان۔